ہمے بو کہ شما تمامی علاقہ ءِ 170 بلاں شان جمع بکنے، نوں ما شما ٹراسا دیں۔ مارا یکیں سوال ءَ رکو اجا، اے 170 بل آیا ہمیں یکے ٹراس ءِ سرا چلگا آیا؟ شنا گڑا یکے ٹراس پرچا بند کنگ بی؟ پدا بھی ہما ذمہ داری زو آ بنگل صاحب ءَ، بنگل مری ءَ سے مردم یک کمیٹی جوڑ کو، یکے آئی تا من بوتگوں اور دومی افضل کہ ادھر لینڈ سپرنٹنڈنٹ، سیمی اشرف کہ آ دفتر ءَ وتی یک افسرے نشتا کہ شما اے بلان بچارے، ہمانی مطابق آیانا قسط کنے بدے۔ شاہی باوجود مشورہ بو، شاہی آئی ہر بلا را 5، 5 ہزار قسط کو۔ ما تو تی علاقہ تا آ مردمان گوشت بل جمع بوتاں، بلانا دوبارہ وقتی کہ جا واپڈا پیش کو تو عطا اللہ صاحب یعنی ہمیں ہچ گپے گوشدارے کے واسطہ تیار نہ بوتاں۔ آ گوشگا انت کہ شما نون چو بگرے، نون شما میٹر زراں بیا جمع کنے۔ مارا گوشا وجہ تئی میٹر تو بیا ٹراسا اسٹارٹ کن اور آ مردم را کہ میٹر نہیں، آ وتی زراں جمع کن، کاسٹاں جمع کن میٹر گا، نون تو ای میٹر بیار اور اسٹارٹ کن ٹراسا۔ ہمیں ہمارا گوشگ بو، صوبہ پدا شما ٹراسا ما دیم دیں۔ صوب کے بو افضل آر فون جنے، گوشی عطا اللہ صاحب منع کرتا۔ ما وت بذات خود بنگل مری صاحب را فون جتا اور ایکسین سیف اللہ بادینی صاحب را فون جتا۔ پدا ایکسین کہ قادر صاحب ءَ ذمہ داری زرتا، آئی آرا ہم فون جتا، آئی من چماں چہ معذرت کرتا کہ واجہ واپڈا والا مئے گپا نزورا۔ آیا کہ ان کسی مزنیں افسرے تو نہ نشتگ ات، تو آیا مردمانی تکلیف دئیگ ءِ واسطہ نشتگ ات؟ اے 15 روچیں کہ اے مردمانا ٹراس تو چست کرتا برتا، آئینی بل جمایا، تو آئینا اے اندازہ تکلیف دئیگ ءَ، آئینی گسانی تہا، لوگانی تہا گونڈے چک ہستاں، مریض ہستاں، تو اے پنجگور ءِ موسم ءِ مطابق ءَ سردی ءِ سوب ءَ اسکول ءَ گونڈو رہاں، آیا سردی آپ استعمال کنگا، اشی ذمہ دار کئے انت؟ منی مطابق اشی ذمہ دار ایس ڈی او واپڈا عطا اللہ انت کہ آ بار بار ہمرا ہمیں گوشگا انت کہ بری یک بہانہ ءِ سرا بل جمع بوتگاں، بل جمع بوگا بعد گوشی کہ اے بل شما زر کم جمع داتا، پدا دوبارہ برے 10، 10 ہزار روپی جمع کنے۔ آیا شما چی لوٹی؟ مئے علاقہ بونستان غازی یک پسماندہ علاقہ ہے، شما صحافیانا بہتر معلوم ہے کہ آ ادا غریبیں بزگیں مردماں۔ مئے علاقہ تا دگہ چشیں کاروبارے، چشیں فیکٹری نہ لگتا کہ اما مطلب اشی کہ 20، 20 ہزار، 40، 40 ہزار بل جمع بکنا یا ما لاکھوں روپے بل آ دیم داں بغیر ریڈنگ ما جمع بکنا۔ اگر مئے ٹرانسفارمر ءَ باندا تک آئی واپس نہ دا، اے بل ہم جمع، گڑا ما مجبوراً کہ اما جمعہ روچا انشاءاللہ پوشیں روچا 13 تاریخ ءَ ما سی پیک ءَ بند کنیں احتجاجاً۔ اور دومی گپ ایش کہ مئے ادا علاقے باز مسائل ہیں، بجلی ءَ چہ بگرے، باقی ادا مئے اسکول ءَ صوبہ گونڈو رائگاں، ادا ازی کراس پوائنٹ ہے، ادا 26، 27 مردم جنگ بوتا اسپیڈی وجہ، گاڑیانی اسپیڈی وجہ شہید کنگ بوتگاں۔ باقی مئے علاقہ ایں، ما لوٹاں کہ ادا باقاعدہ یک ٹراما سینٹر قائم کنگ بہ بیت، تاکہ ہما ٹائم یک ایکسیڈنٹ بی، یک زخمی بیت، اور فوراً آرا طبی امداد دئیگ بہ بیت۔ دومی گپ ایش انت کہ مئے علاقہ آیا یا ہائی وے، بلائیں ٹو ہائی وے اور سی پیک روڈ ہے، آیا اشرا کوئی ملازم ہی نہیں، یا ٹریفک پولیس ہے، ہائی وے پولیس کم از کم ادا یک کمرہ ٹیم دئیگ بی، تا وقتاً پہ وقتاً گاڑیانی ہما اسپیڈنگا چیک بکاں اور مئے چک اور گونڈیں زاگ اور کسانیں رائنت اسکولا آئینا پہ آسانی چدا بگوازینیت۔ ما وتی تمامی مطالبہ شمئے دیما ایر کرتگاں۔ اگر آیا ہمیں اے مطالبات کہ ٹرانسفارمر گیں اور اے سی پیک کے جمپ بریکر گیں، اگر اے مئے مطالبہ پورا نہ بوتاں، ما انشاءاللہ جلد وتی علاقے مردماں اور معتبرین علماء کرام مشورہ کناں اور ما احتجاجاً سی پیک بند کناں۔ باقی امن و امان ءِ صورت ءَ کہ ادا مئے یک اے روٹ کہ سی پیک ءَ رائے گئے، باز مزنیں روٹ ہے۔ ادا شپا ہم ٹریلا کایاں اور چہ گوادر ءَ ہم کایاں، مسافر کایاں۔ مئے دازی کراس ءَ اے ہوٹل کہ موجود ہیں، آ اندر ریسٹ کناں۔ مزید ہمراہ پولیس نفری اور سیکورٹی ہم بدیاں تاکہ ہما امن و امان علاقے برقرار بہ بی۔ چہ ہمے وجہ مارا باز ادا چہ شرپسند اور بازیں مردماں چہ مارا خطرہ است، خوف و خطرہ است۔ باقی مئے منشیات ادا بازیں مردمے پولیس سرپرستی ءَ منشیات بہا کنگا ایں۔ اما لوٹاں کہ چہ بالائے احکام چہ ہمے مطالبہ کناں کہ آ پولیس ذمہ دارانا اور پولیس ءَ را چہ تحقیق بکناں کہ ادا پرچا منشیات شمئے سربراہی ءَ سرپرستی ءَ بہا کنگ بوگا ایں۔ ایشانی ہم سد باب بیتیں۔ باقی ہمیں بونستان دازی ءِ کہ جو اسپتال ہیں، are H C اسپتال بونستان ءَ کہ بنائینگ بوتا، اشی تک پیناڈول نیستیں۔ ہمیں غریب اور بزگیں علاقے مردم چدا پہ سول اسپتال ءَ یا چدا پہ کاٹاگری ءَ رہیں وتی علاج واسطہ۔ اما ہم اشی واسطہ مطالبہ کناں کہ ہمیں اے اسپتالانی تہا بایدیں ادویات اور باقی ہما عملہ کہ ہستا انا آئین فراہمی اور آئینی آرگے کوشش بکناں۔ من شمئے تمام صحافی حضراتانی مشکور و ممنون ہوں کہ شما آتم وقت۔